سلام كبرات تخطاتلتي داسنا اكسترا نحجي ابستدالو زيناتات اب هوصص منغس اسرائيل تصنبير صنح بيني غانتس سلطانو ملقاقو ኤርትራን ደቡብ ኮሪያን ምትሕባር ክገብራ ወጥን ክሕንጻጽ መደብ ተታሒዙ ምህላው መግላጹ ኣብ ስዊዘርላንድ ዝነበረ ኣምባሳደር ኤርትራ ዕቁባ ምሕታቱ ሓይልታት ትግራይ ናብ ወልቃይትን ጸለምትን ሰጊሮም ምህላው መግላጹን ካለን ዘጠቃለለ ክኸውን እዩ ኣብዛ ቻነል ድማ ናይ ወትሪ ተኸታተልትን ምዃን ሰብስክራይብ ክትገብሩን ነታ ናይ ደወል ምልክት ክትጥውቁን ብኽብሪ ይዕድመኩም أوشتي منجس إسرائيل زلوا عميق مفلّي بنصر بزرع ملكة منيستر مكلخالة هاجر بيني غانتس كابت دحركينات كأزام مجمّارو تمسريت صنحة نيهوصص أوان منجس سلطانو لغو إت منيستر زوسادو وسانه مسقدام منيستر إسرائيل بنيامين نتنياهو دحركينات كأزام مزامو بزعبة زلوا وطن بزملكات كسمامعو سلازي كاليو بيني غانتس بسنبت اب تل أبيب زهابو غازيطاو مجلسي كاب سلطانو كمزي لغا بزغلص لوان توسانه قليل اين برن كبل تزاريبو نساب زربو اتزحزنغن نتنياهو ناب حقنيا عوت كاين قررب يعكتنا لا እዚ ድማ ምልክት ናይ ተዘቅጽል ዘሎ ቅልውላዊ ኢሎ ብዙሓት እስራኤላውያን ድሕሪ ናታንያሁ ናይ መጻኢ ቀዳማይ ሚኒስትር በመባል ዝገልጽዎ ቤኒ ጋንተዝ ንናታንያሁ ዕለተ ምርጫ ክውስን ይሓቲቱ ናታንያሁ ብወገኑ በመንገዲ ትዊተር ኣብዝሃቦ መልሲ ንቤኒ ጋንተዝ እዚ ግዜ እዚ ካብ ሓላፍነት ዝህደመሉ እዋን ኣይኮነን ክብል እዩ ነቲ ዝወሰደ ውሳነ ዝተቃወመ መራሒ ተቃዋሚ ሰልፊ ዝኾነ የኤር ላፒድ ንውሳነ ጋንተዝ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ክድግፎን ከሎ ኣድላይን ቁንዕን ክብል ድማ ገሊጽዎ ነዚ ውሳነ ስዒቡ ንየመናዊ ኣኽራሪ ክንፍታት ፖለቲካ ዝመርሕ ዘሎ ሚኒስተር ሃገራዊ ድሕነት እቲ ሃገር ኢታሚር ቤንጌቪር ኣብ ወተሃደራዊ ካቢነ ሚኒስተራት ከኣቱ ሕቶ ኣቕሪቡሎ ቤንጌቪር እስራኤል ነቲ ፕሬዝደንት ኣሜሪካ ጆ ባይደን ዘቕረቡ እማመ ተኽሱ ደው ምባል እንተተቐቢላቶ ካብ ስልጣኑ ክወርድን ዘሎ መንግስቲ ድማ ከፍርስን ምዃኑ ቃል ኣትዮ ቤኒ ጋንተዝ ዝሓለፈ ወርሒ ንናታንያሁ እስራኤል ብኸመይ ንሽዱሽተ ስትራቴጂካዊ ዕላማታት ከምትወቅዕ ዝሕብር መርሓ መንገዲ ኣቕሪቡ ነይሩ ኣብቲ ኣቕሪብዎ ዝነበረ መርሓ መንገዲ ድማ ድሕሪ ምዝዛም ኩናት ቃዛ ምምስራት ሲቪላዊ ምሕዳርን ምዝዛም ምሕደራ ሓማስን ኣብ ቃዛ ዘጠቃለለ ነይሩ ይኹን እምበር ናታንያሁ ነቲ ጉዳይ ትርጉም ዘይብሉ ካብ ምባል ብተወሳኺ ንእስራኤል ስዕረት ይክብል ነፂግዎዮ ብዙሕ ግዜ ናታንያሁ ክነቅፍ ዝስማዕ ኣብዚ እዋን ሓደ ካብ ቀንዲ መራሕቲ ተቃወምቲ ፖለቲካውን ውድባት ዘሎ ናይ ቀደም ጀነራል ሰራዊት እስራኤል ዝነበረ ቤኒ ጋንተዝ ምስ ቀዳማይ ሚኒስተር እስራኤልን ሚኒስተር ምክልኻል እስራኤል ዮአፍ ጋላንትን ኣባል ናይቲ ኣብ ኩናት ቃዛ ቀንዲ ውሳነ ዝህብ ናይ ኩናት ካቢነ ኮይኑ ክሰርሕ ይጸኒሑ ሕጂ ግን ምስ ናታንያሁ ኣብ ስምዕ ክበጽሕ ብዘይምኽኣሉ ካብቲ መንግስቲ ክወጽእ ወሲኑ ዘሎ ኣብ ደቡብ ኮርያ ዝመደበራ ኮርያ ሄራልድ እትበሃል ማዕከን ደቡብ ኮርያ ምስ ኤርትራ ኣብ ዝተፈላለዩ መደባት ብፍላይ ድማ ኣብ መዳይ ዕደና ሓቢራ ክትሰርሕን ምትሕባር ክህልዋን ብወገን ኤርትራ ድልውነትን ቁርብነትን ከም ዘሎ ፕሬዝደንት ኢሳያስ ሓቢር ንኽትብል ዘርጊሓቶ ኣብ ዘላ ጽሙቕ ቃለ መሕተት ሓቢራ እታ ማዕከን ኣብቲ ዘርጊሓቶ ዘላ ቃለ መሕተት ኢሳያስ ደቡብ ኮርያ ንጸጋታት ዕደና ኣፍሪቃ ኣብ ምጥቃም ከም መበገስን ኣበራባርን ኮይና ክትዋሳእ ዓቕሚ ኣለዋ ክብል እንከሎ ናይ ደቡብ ኮርያ ኢንዱስትሪያዊ ብቕዓትን معول تكنولوجين نتيام مونغو بزحنت معدناو ጸጋታት አፍሪካን ኣብታ አህጉር ዘሎ ናይ ምዝማዝ ዓቕምን ዘሎ ጋግ በኸመይ ከደልደል ከም ዝኽእልውን ይገልጹ ነቲያም ሞንጎ ዓቕም معدናት አፍሪካን ናይታ አህጉር ናይ ምዝማዝ ዓቕምን ዘሎ ጋግ ድማ ከም ሓደ ቀንዲ ብድሆ እታ አህጉር ኢሉ ክገልጾን ከሎ ናይ ኮርያ ቴክኖሎጂ ፍልጠትን ክእለትን መስተ ዘሎ ጸጋታት ሓቢሩ ሓደ ድምር ምዕባለ ክኸውን ይክብል ወንተ ዛሪቦ ኣብታ ቃለ ምሕተት ቀጺሉ ምስ ፕሬዝዳንት ደቡብ ኮርያ ዩን ሶክ ዮል ኣብ ዝገበሮ ርክብ ኣመዳይ ዕደና ክልታው ምትሕባር ንምዕማቕ ዘሎ ድሌትን ቁርብነትን ኣመልኪቱ ከም ዘተየ ኤርትራ ከዓ ምስ ዘለዋ ማዕድናዊ ሃብቲ ካብ ከምዚ ዓይነት ምትሕባር ብዓብዩ ክትጥቀም ትኽእል እያ ክትብልውን እዛ ማዕከን ጽሒፋላ ኣብዚ ቃለ ምሕተት ኢሳያስ ቀጺሉ ዘይምርግአን ግጭታትን ሮይ ብድሆታት ምትሕባር አፍሪካን ኮርያን ክኸውን ይኽእል እዩ ኢሉ ድሕሪ ምግላጽ ንደቡብ ኮርያ ድማ ኣብዚ ዝሓለፈ 27 ዓመታት ዘመዝገበቶ ምዕባለ ከም ኣብነት ይጠቒስዋ ንሱ ንመጀመርታ እዋን ቅድሚ 27 ዓመታት ናብታ ሃገር መብጻሕ ገይሩ ከም ዝነበረን ነቲ እቲ ሃገር ኣብዚ ዝሓለፈ 27 ዓመታት ዘመዝገበቶ ምዕባለ ድማ ዘደንቕ ኢሉ ድሕሪ ምንኣድ ንኤርትራን ኣፍሪካን ኣብነታዊት ሞዴል ያ ክብል ድማ ተዛሪቦ ኮርያ ኣብ ትሕቲ ቅርጺ ጸዓትን ቴክኖሎጂን ዘርአየቶ ምዕባለ ንሃገሩ ዝሓስቦ መጻኢ ዝጭበጥ ውክልና ምዃኑውን ኣጉሊሑ ተዛሪቡ ኢላላ ሞንጎ ኤርትራን ኮርያን ብዛዕባ ክግበር ዝደለ ዘሎ ምትሕባር ድማ ኣብ ዝተፈላለዩ ጽላታት ዘተኮረ ኣገባብ ኣፈጻጽማ ዝገልጽ ናይ ውጥናት ሰነድ ብጥንቃቐ ምሕንጻጽ
أقداس مخانة دحر مقلاص أوشت شومنته كسب 10 سومنات كاب إرترا كل مدياوي تلمي لمعتن أقبا فصاصما متحبار كلتين هاجراتن زملكت سند نا بريزيدنت دوب كوريا كل اخ مخاني حبيرو اموداتا دما مس كوريا زغبر محزنت نسلست 4 و 5 عامتات زيكونه نولدتات زقصل مجمرتا ناي نوح محزنت كخونينا نتسفي إلو أمباسادر إيرترا بسويسرلاندن قوام الأخ إيرترا أبناء جنيفا كفال ودو حورات هاجرات كوينو كسرح تصنحه آدم عثمان أبز حلف عمد كابسلت أنا تقاليو أب سويسرلاند عقبا 5 حتى تقاليصو زحر من بارو حجي وصيها أبزول لزينا دما أب سويسرلاند مولو بمولو عقبا كم زحتتن سويزوين نناي عقبا حتو أو انتاوي ملسي كم زهبو تتقاليصو اتن الزينا زرقحي زولا غازيطنيا زرقحي وابزول حبريتا نزي أب سويسرلاند عقبا حاتيتو ناي عقبا حتو دما أو انتاوي ملسي رخيب اللي زولا أمباسادر زتكأ نايرترا حدش أمباسادر أبز حلفه مودأتا ورحي 4 مزدقفتي نايتي أب إيرترا زولو مريحينات أب سويسرلاند أب زقور ركب نتوم تقاباتي بزعباتي عقبا زحاتته أمباسادر نبر حبريتا كم زهابن أب زرب قدما نسو تراي بزفلت مخنيات نهزب إيرترا تقليمو أب سويسرلاند عقبا حاتيتي كبل كم زحبروم قليص الله زن إيرترا أمباسادر نبر أب سويسرلاند حتو عقبا أب زقربو لقوان سويسرلاند نحتو عقبو أو انتاو ملسيهباتو كم زلا زتقلص خوينو يخون امبر كفل إميغريشن سويسرلاند بزعبة زقوداي حتى أبز قربو لقوان مسمسل بحتونان والقوا حبريتا يحليفكا مزي مهابن بزت حاز حقتات ملسي كهف قادنيا كمزي كونه كمزي حبريو اتنزي حبريتا زرق حزول لغازيت انيا زي صحفة بوغن إيرترا بزعبة زي أب سويسرلاند عقبا زحاتتا أمباسادر بزملكت بعل استزرق حزو خونه حبريتا زي اللي خوينو أبزي حلفة قربا أوارحقن نيرترا وكيلو أب سويسرلاند حدش أمباسادر تمزيز زولو خوينو أبني ودو حورات هاجراتون حدش أمباسادريو نيرترا وكيلو كساتف ترأي زلا حالتا تግራይ ንድልድል ተከዘ ሰጊሮም ናብ ምዕራብ ትግራይ ኣብ ዝርከብ ወልቃይትን ጸለምትን ካኣትዎ ጀሚሮም ምህላዎም ሓንቲ ኒውስ ኣዲስ እትበሃል ናይ ኢትዮጵያ ማዕከን ሓቢራ እታ ማዕከን ዘርጊሓቶ ኣብ ዘላ ዜና ሓልታ ትግራይ በብዝሒ ሩባ ተከዘ ብምስጋር ናብ ጸለምትን ወልቃይትን ከም ዝኣተው ነበርቲ ኣረጋጊጾም ኢላ ብጀካ ዝውን ብወገን ሽረ ሓልታ ትግራይ ናብ ተከዘ ይጉስጉሶ ምህላዎም እዛ ማዕከን ጽሒፋላ ከም ዝከር ኣብ ዝሓለፈ ቀረበ እዋን ምክትል ፕሬዝዳንት ግዚያዊ ምሕዳር ክልል ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ጉዳይ دوب تግራይን ጸለምትን ከሳብ መወዳእታ ወርሕ ግንቦት ክውዳእ ምዃኑን ምዕራብ ትግራይ ድማ ከሳብ መወዳእታ ሰነ ክፍጸም ምዃኑን ገሊጹ ነይሩ أبز حلفة ورحكم بتكاب من قست كل الأمحرة أبدو تجري تتخيلوا زنبرة من محدارات مفراس الذكر كوينو حجر ما حالتها تجري نابس ألمتن والكايتن قس جيسوم كم زلوا زقل الزينة تزرق حلا أبتي نقلت تعمد زقت سأله كوينات تجري أبقون سراويت فدرال كوينو مستسلفوا حطقات حالتات أمحرة نسفح كبابيتات معراب تجري وردات ألمتن كبابيتات راية ألامتان تقوت أسيرهم مسنحهم زفلاتيو دحرس مع بريتوري أجز يوم محدار كل تجري مسمن قست فدرال بزعبازي عمل كيتو زته كجبر دحر مصنح أبز حلفة ورح جنبوت أبز خبابيتات زلو بكل الأمحرات استتغلى من محدارات كفرس أبز مع 5 بصحو بوغان تجري تحبيرون يريو نحجز تدالو الزيناتات إزينيرو بكالك سب من الرغب سلام نعخم